Donc, on attend que tout le monde revienne. Monsieur, Oui. monsieur في الكوميتاتيفيتي لازم غير اللوا الدوزيام اللي يكون كوميتاتيفيتي ماشي كاع هما الزوج بروميير دوزيام. لا نعاود. La première condition, il y a un étoile et un groupe commutatif. Ça veut dire que si la première opération n'est pas commutative, mais si tu as un. Donc, la première opération, la deuxième opération, mais si tu il y a un nano commutatif. Oui, c'est. Merci. Alors, donc, l'ensemble E, donc, E est égal à R2. R2, c'est quoi? العناصر اللي تكتب من الشكل ثنائيه اكس y avec x et y dans R. صحيح؟ دونك المجال اللي نخدم فيه E هو كاع ثنائيات x y avec x y dans R. دونك R2 c'est quoi? C'est le plan. parce que كون ندير المستوي ندي اي نقطه من المستوي نكتب من الشكل احداثيه x احداثيه y. صحيح؟ دونك R2 هو le plan. هو المستوي. صحيح؟ دونك في هذا R2 عطاوني زوج عمليات. العمليه الاولى تشبه للزائد. دونك هذه هي دونك اكس y زائد اكس بريم y بريم هي دونك هنا دوروا عليها باش ما تخلطليش مع الزائد نورمال. صحيح؟ دونك هي مجموع الاحداثيات. دونك الاحداثيه الاولى زائد الاولى الثانيه زائد الثانيه. دونك هي اكس زائد اكس بريم y زائد y بريم. وداروا لنا عمليه تشبه للضرب. دونك اللي هي اكس y اكس بريم y بريم اللي هي جداء تاع الاحداثيه الاولى مع الاولى والثانيه مع الثانيه اللي هي اكس اكس بريم y y صحيح؟ اكس بريم و y بريم قاصدين بهم السيميتريك بارابور بروميير لوا؟ لا اكس بريم y بريم سي ثنائيه واحده اخرى. صح. صحيح؟ دونك قالوا لنا مونطري باللي دونك مونطرون كو R2 مع هاد لوبيراسيون جديده اللي تشبه للزائد مع لوبيراسيون جديده اللي تشبه للضرب est un nano commutatif. صحيح؟ دونك باش نمونطري بلي c'est un nano commutatif donc je dois montrer هادو les 5 conditions. صحيح؟ donc la première condition اللي نبدي بها donc je montre que A étoile est un groupe commutatif. صحيح؟ كيفاش نمونطري باللي donc شكون لا بروميير اوبيراسيون هي اللي تشبه للزائد. donc la première condition je dois montrer que l'ensemble taille avec la première condition est un groupe commutatif. صحيح؟ donc هنا c'est pas la peine de montrer باللي العمليه هذه اللي تشبه للزائد هي عمليه داخليه باسكو هو علاش في l'exercice راه كاتب لنا باللي لي دو لوا دو كومبوزيسيون انترن. دونك هو في التمرين راه يقول لك باللي هاد الزائد جديد والضرب جديد سون دي لوا دو كومبوزيسيون انترن. دونك اون لو مونتر با. صحيح؟ مي سي اون فولي لو مونتري سي سامبل باسكو هنا عندك اكس زائد اكس بريم باينه باللي تبقى في الار y زائد y بريم تبقى في الار دونك هادو كاع يبقاو في الار دونك دونك هادي كاع يبقى في الار 2 وهنا عندك الضرب يبقى في الار الضرب يبقى في الار دونك هادي كاع تبقى في الار 2 دونك هاد البلوس جديد والفوا جديد ils sont internes. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. Très bien. Donc باش نبديو بالسهله نبديو بكوميوتاتيف. صحيح؟ نبديو بها هي الاولى. دونك واش عندي؟ دونك عندي اكس y plus x prime y prime est égal à x plus x prime y plus y prime. ومن بعد عندي x prime y prime plus xy est égal donc مجموع الإحداثيات x prime plus x
y' plus y. Donc رانا نشوفوا هنا باللي x plus x' هو نفسه x' زائد x و y plus y' هو نفسه y' plus y. Et donc ça veut dire que هادو زوج متساويين. Et donc ça veut dire que plus est commutatif. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. Très bien. Donc, on passe à la deuxième condition. Donc, on va effacer tout ça. Donc, deuxième condition, on va chercher l'élément neutre. Donc, l'élément neutre, on va l'appeler maintenant E1 plus E2 plus. Ouais. Parce que c'est une exception ou par rapport à la première opération, notée plus. Ouais. Chef, deuxième condition, il y a l'associativité. Là, حنا نمونطريو حنا واش رانا نمونطريو رانا نمونطريو باللي R2 avec l'opération plus c'est un groupe. Donc le groupe واش fait élément neutre associatif ou symétrique. عاده باش نروح نشوف la deuxième opération اللي خاصها تكون associative ou distributive. Alors donc c'est quoi un élément neutre? Donc اللي يحقق لي xy plus E1 plus E2 plus est égal à E1 plus E2 plus xy est égal à xy. Ce n'est pas la peine de montrer هادو زوج parce que déjà montré قبل باللي عندي التبديليه دونك هذا وهذا على بالي بلي متساويين. بقات لي نمونطري باغ اكزومبل غير هذا ولا غير هذا. صحيح. دونك هذه كي نطبق التعريف سي كوا دونك الاحداثيه الاولى زائد الاولى الثانيه زائد الثانيه. دونك واش تولي لي x plus E1 plus y plus E2 plus est égal à xy. دونك انا راني نحوس على E1 plus و E2 plus. دونك هنا باغ ايدونتيفيكاسيون الاحداثيه الاولى يساوي الاحداثيه الاولى الاحداثيه الثانيه يساوي الاحداثيه الثانيه. دونك واش جاتني؟ دونك جاتني x plus E1 plus est égal à الاحداثيه الاولى x و y plus E2 plus يساوي الاحداثيه الثانيه y. دونك هنا qu'est-ce qui va arriver؟ ها هو داك فوالا يطير مع الاكس والاي يطير مع الاي. وي ماشي بصح حنا رانا كي عاد باغي نبينو باللي عندها ايليمون ناتر. كيفاش نديرو باللي الاحداثيات تساوي اكس اي ديرها؟ لا انت واش مدير؟ تكتب التعريف تاع ليليمون نوتر وتحوس على ليليمون نوتر. هكذا اللي باش تلقى. باسكو هذا مازال ما تعرفهاش. دونك تكتب التعريف وتحوس عليه. الا لقيته ينتمي للسباس تاعك معناتها كاين اليمون نوتر. صحيح. دونك هنا واش لقينا؟ دونك لقينا E1 donc لقينا E1 plus est égal à 0 et E2 plus est égal à 0. Donc ça veut dire que l'élément neutre taille E1 plus E2 plus c'est égal à 0 0. هذا qui appartient à R2. Donc l'élément neutre existe pour 0 0. Est-ce que c'est clair? Oui, non. Oui, monsieur, oui. Très bien. Donc, montrer la commutativité, tu me dis l'élément neutre, donc parler de symétrie. Donc, l'élément symétrique. Alors, l'élément symétrique, qu'est-ce que je vais faire? Donc, on dit xy plus. Alors, le symétrique, je vais le noter x moins 1
y moins 1 par rapport à l'opération plus. Parce que كاين symétrique تاع la deuxième opération. Donc ماذا تساوي؟ تساوي l'élément neutre اللي هو E1 plus E2 plus. Et donc نطبق التعريف. Donc ça va me faire x plus, donc l'élément symétrique هو هذا. Donc je vais noter x plus moins 1 y plus moins 1. Donc الحداثية الأولى زائد الأولى. Donc تجيني x plus moins 1 y plus moins 1 est égal à l'élément neutre E1 plus E2 plus لقيته 0 0. Et donc ça va faire quoi? Donc ça va faire que x plus moins 1 égale à 0 et y plus moins 1 égale à 0. Et donc ça va faire que x plus moins 1 égale à moins x et y plus moins 1 est égal à moins y. Et donc j'ai trouvé le symétrique. Donc le symétrique c'est quoi? Donc, le symétrique de xy, donc x plus moins 1, y plus moins 1, c'est moins x, moins y, qui appartient toujours à R2 quand xy appartient à R2. Donc le symétrique existe toujours. Et c'est moins x, moins y. Est-ce que c'est clair? Oui ou non? مسيو معليش ترجعها شوية لبداية السيمتريك. غادي نعاود باش ما تخلطوش هذه كاع سميوها باغ اكزومبل ا وهذه سميوها بي وهذه سميوها ليليمون نوتر غران او. دونك سي كوا لو سيميتريك؟ نمشي بي سميوها ا موان 1. سيميتريك معناتها اليمون ا زائد جديده لو سيميتريك تاعه ا موان 1 يساوي ليليمون نوتر. راني نحوس على هذا ليليمون نوتر ا موان 1. صحيح؟ دونك نطبق التعريف تاع الزائد. الزائد هذا جديد هو مجموع الحداثيات الاولى مع الاولى والزوجه مع الزوجه. وجاتني x plus moins 1 y plus moins 1. راني نحوس على هذا الاكس بلس موان 1 y plus moins 1. ليليمون نوتر جو لي تروفي سي 0 0. دونك الحداثيه الاولى يساوي الحداثيه الاولى، الحداثيه الثانيه يساوي الحداثيه الثانيه. ويولي عندي هذا لو سيستيم. من هنا نجبد باللي الاكس بلس موان 1 هو موان اكس والاي بلس موان 1 هو موان اي. دونك لو سيميتريك تاعي هذا ا موان 1 سي كوا؟ سي موان اكس موان اي. Oui, c'est bon. C'est bon? Très bien. Donc, de l'élément neutre, le symétrique, qu'est-ce qu'il me reste? Donc, je vais me parler. L'associativité. Voilà. Donc, il me reste l'associativité. Donc, je vais effacer tout ça. Et on va faire l'associativité. Donc, l'associativité, donc je vais prendre 3 éléments, donc x, y. Je vais prendre x', y'. Et je vais prendre x seconde, y seconde. Ouais. Alors, la même chose, égale xy, x', y', et x seconde, y seconde. Donc, l'associativité, ça veut dire que
لي بارونتيز ما عندهم حتى دور. صافي دير كون ندير لا سوم هذه ونزيد لها هذا كما اللي ندير لا سوم هذه ونزيد لها هذا. طيب وهذه كيفاش نخدمها؟ سي كالكول. دونك نكالكولي الطرف الاول ونعاود نكالكولي الطرف الثاني. اذا لقيتهم ايغو صافي دير كلي اسوسياتيف، سينون ان ني با اسوسياتيف. اسكو سي كلير؟ وي سي كلير. Très bien. Donc, on va commencer بالأولى. نبداو بالأولى هذه. Donc, الأولى اش عندي؟ دونك عندي x y plus x prime y prime plus x second y. Donc, هذه elle est égale à quoi? Donc, elle est égale. X prime Voilà. plus Y. Voilà. Donc, ندير الإحداثية الأولى زائد الأولى. Donc, x plus x prime. Passer là. Y plus y. نزيد لها x second y second. Donc, هذه la somme c'est quoi? الإحداثية الأولى زائد الأولى، الثانية زائد الثانية. Donc, جاتني x plus x prime plus x second y plus y prime plus الإحداثية الثانية y second. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. Très bien. Maintenant, qu'est-ce que je vais calculer? Je vais calculer la deuxième. Donc, نحسب هذه. Donc, نحسب هذه et je vais voir est-ce que je trouve la même chose. Donc, الزوجة c'est quoi? Donc, عندي x y plus x prime y prime plus x second y second. Maintenant, نقول صراحة هنا. Donc, هذه c'est quoi? Donc, c'est xy plus هذا نحسب هذه c'est quoi? c'est الإحداثية الأولى زائد الأولى، الثانية زائد الثانية. Donc, ça donne x prime plus x second y prime plus y second. Alors, qu'est-ce que ça donne? الإحداثية الأولى مع الأولى، الزوجة مع الزوجة. Donc, ça va donner x plus x prime plus x second y plus y prime plus y second. Et donc, qu'est-ce qu'on remarque? On remarque que c'est la même chose مع هذه. Donc, les deux, elles sont égaux. Donc, ça veut dire quoi? Ça veut dire que les deux, ils sont égaux. Et que plus est associatif. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. Très bien. Donc, حسبت هذه الأولى وحسبت هذه الزوجة et j'ai trouvé la même chose. Et donc, en conclusion, je dis que R2, avec la nouvelle opération l'étubah le plus, est un groupe commutatif. Donc, c'est la première condition. Maintenant, qu'est-ce qui va en rester? Maintenant, je vais m'occuper de la deuxième opération. Ça تكون associative, distributive, ويكون عندها un élément neutre. Et si en plus elle est commutative, نسميوها nano commutative. Donc, on passe à la deuxième. Donc, on a fait l'exercice, on a montré que c'est un nano commutatif. Donc, on va commencer avec la commutativité de la deuxième opération, mais tu peux le faire. Donc, علاش نخدموا commutativité هي الأولى؟ باش كي نجيو في la distributivité ما نمونطريوش les deux. ما نمونطريوش à droite et à gauche. نمونطريو غير وحده. Donc, نربحوا un calcul. Donc, on va commencer par هذه associative.
دونك نخدموها كما اللي خدمنا l'associativité تاع البلوس. صحيح. دونك توجور نديو اكس واي نديو اكس واي croix x prime égale prime croix x seconde égale seconde est égal x égale croix x prime égale prime croix x seconde égale seconde. باش نديرو دونك كي نديرو قوس هنا ça doit être la même chose que كي نديرو قوس. صحيح. دونك جو في كالكولي هذه الاولى ومن بعد كالكولي الزوجه كما قبايل وخاصنا نلقاهم كيف كيف. صحيح. دونك الضرب لا ميم شوز كما البلوس. في البلوس ندير مجموع الاحداثيات، في الضرب ندير جداء احداثيات. دونك نبدي بالاولى. جو في كالكولي اكس واي 3 x prime égale prime 3 x seconde y seconde. هذه ça me donne quoi؟ نبدي بهذه. دونك الجداء تاع الاحداثيه الاولى مع الاولى الزوجه مع الزوجه. دونك ça me donne x prime y prime 3 x seconde y seconde. Donc ça me donne quoi? Donc جداء الاحداثيه الاولى مع الاولى الزوجه مع الزوجه. Donc ça me donne x prime x seconde y prime y seconde. Maintenant je vais calculer la deuxième اللي هي هذه ونشوف est-ce que je trouve la même chose. Donc je vais calculer xy 3 x prime y prime 3 x seconde y seconde. Maintenant le si vous voulez. Donc ça va me donner quoi? Donc ça va me donner xy 3. alors هذه الاحداثيه الاولى مع الاولى الزوجه مع الزوجه. Donc ça donne x prime x seconde y prime y seconde. Donc ça va me donner الاحداثيه الاولى مع الاولى الزوجه مع الزوجه. Donc x prime x seconde y prime y seconde. Donc je vois que ça me donne la même chose qu'ici. Donc هادو زوج متساويين. Ça veut dire que هادو زوج متساويين. Et ça veut dire que l'opération croix est associative. Est-ce que tout le monde est d'accord? Oui, monsieur. Très bien. Donc maintenant, qu'est-ce qu'on fait après associatif? Donc on fait distributif. Voilà. On va effacer. On va montrer que croix est distributive sur. Donc il y a normalement montré distributive à droite et distributive à gauche. Ouais. Alors, donc normalement montrer ou benni x y croix x prime y Chef, prime. distributif sur plus ou la croix? لا الضرب توزيعي على الجمع. ماشي الجمع توزيعي على الضرب. C'est bon, oui, merci. Alors, هنا plus x seconde y seconde.
ايغال دونك هنا الضرب وهنا الجمع دونك يتوزع عليهم دونك يولي اكس يكغاك ضرب اكس بريم يكغاك بريم زائد اكس يكغاك ضرب اكس سكوند يكغاك سكوند. دونك نخدمها كما خدمت اسوسياتيف، نحسب هذه الاولى ومن بعد نحسب هذه الزوجه، لقيتهم كيف ça veut dire qu'elle est distributive, sinon elle n'est pas distributive. Est-ce que c'est clair? Oui, monsieur. Très bien. Donc, je vais commencer avec la première. نحسب الأولى. Donc, عندي XY 3 X prime Y prime plus X seconde Y seconde est égal. Donc, هذا يبقى كما راه XY 3. Donc, هذا عندي الجمع. Donc, الإحداثية الأولى مع الأولى، الزوجة مع الزوجة. Donc, تجيني X prime plus X seconde Y prime plus Y seconde. ومن بعد هنا عندي 3. Donc 3 c'est quoi؟ الإحداثية الأولى في الإحداثية الأولى، الإحداثية الثانية في الثانية. Donc تجيني X fois X prime plus X seconde و Y fois الإحداثية الثانية Y prime plus Y seconde. Donc ça on donne quoi? X fois X prime plus X fois X seconde. Maintenant, ça me donne Y prime plus Y seconde. Donc c'est bon, حسبت الأولى. Maintenant, je vais calculer la deuxième. Est-ce que je trouve la même chose? Donc, deuxième, donc XY. Donc, deuxième, il y a XY. 3 X prime Y prime. Plus XY. 3 X seconde Y seconde. Donc, ça me donne quoi? Donc, on a dit 3. Donc, l'oula في الأولى. زوجة في زوجة. Plus. هناك 3. Donc, l'oula في الأولى. زوجة في زوجة. ومن بعد عندي بلوس. Donc, الأولى مع الأولى. زوجة مع الزوجة. Donc, نشوفوا je trouve la même chose entre ça et ça. Donc, alors, kiff, ça veut dire que ضرب توزيعي على الجمع. Donc, croix est distributive sur plus. Est-ce que c'est clair ou pas? Oui, monsieur. Ça. Alors, il faut faire attention. Parce que là, j'ai montré qu'elle est seulement distributive à gauche. Parce que là, à gauche. Et normalement, j'ai montré qu'elle est distributive à droite. Donc, هذا الإكس Y نحطه هنا. Est-ce que راك معايا؟ كيفاش؟ هذه أنا مونطري غير ديستريبيوتيف غير à gauche. parce que الإكس Y هذا الضرب راه à gauche.
هي نورمالمون نزيد نمونطريها باللي ديستريبيوتيف ادروات. دونك نورمالمون خاصني نزيد نمونطري هادي، نكتبها غير هنا، خاصني نزيد نمونطري كي شغل هادي باللي اكس بريم y بريم plus x prime x seconde y seconde, le tout fois xy égal إلى آخره. شغل هاد الاكس y يولي لك شغل أدروات. اش راك معايا؟ هذه تاع كوميتاتيف هي. لا هذه عطولها ديستريبيوتيف اغوش. صحيح؟ باسكو التوزيعية خاصها تكون توزيعي من اليمين وتوزيعي من اليسار. اش راكم معايا؟ وي مسيو شيف سما Oui, monsieur, ليكزامبل c'est bon. نديروها في اغوش و دروا. فوالا نورمالمون ديرها ادروات و اغوش. بصح حنا رانا نمونطريوها بلي سي ان نانو وين راه كوميوتاتيف. صحيح؟ دونك بويسك سي ان نانو كوميوتاتيف معناتها هاد لوبيراسيون كخوا راها تبديليه. دونك هادي تساوي هادي. صحيح؟ دونك سي با لا ماشي بين بلينونسي كيفاش؟ في لينونسي تاع ليكزارسيس هما قال لك انا نو كوميتاتيف، لو كان ما فوالا. كانش كوميتاتيف نديروها اغوش و دروا. فوالا دونك هذه هي لا رومارك. كون يجيكم اكزارسيس مونطري كو سي ان نانو، دونك هذه لوبيراسيون ماشي كوميوتاتيف، خاصك تمونطريها ادروات اغوش كيما هنا و ادروات عاود كيما هنا. دونك تمونطري لي دو. اسكو لا رومارك كلير؟ دونك كي تكمل هذه من بعد واش تمشي دير؟ تعاود تمونطري هذه. دونك جو في ليكريغ هنا، تعاود دير اكس y plus x prime y prime 3 x seconde y seconde. تمونطريها باللي سي ايغال ا xy 3 x seconde y seconde plus xy 3 x seconde y seconde. تعاود تمونطريها كيما مونطرينا الاولى، تحسب هذه وحدها ومن بعد تحسب هذه وحدها وتلقاهم كيف كيف. نورمالمون دير هكذا. اسكو سي كلا او با؟ مسيو وي مسيو حنا قلنا باللي مقدرش نقولوا على انو كوميتاتيف وا كي يكون اللوا الاول كوميتاتيف والدوزيام لازم يكون كوميتاتيف باش نقولوا على لانو كومبلي كوميتاتيف. فوالا سي سا. بس احنا في اللوا الدوزيام مازال ما بيناش باللي هو كوميتاتيف، قلنا غير اسوسياتيف وديستريبيوتيف. فوالا دوك واش ماني نقول لكم؟ قلت لكم باللي في الحاله العامه كيقول لك باللي غير انو خاصك تمونطري حتى هذه الزوجه. طيب بصح حنا بويسك رانا ماشي نمونطريو باللي انو كوميتاتيف ما نمونطريوش هذه الزوجه، نروحو ديريكتومون نمونطريو باللي الكخوا هذه كوميتاتيف. كي تكون الكخوا كوميتاتيف دونك هذه سي مفترضين باللي كوميتاتيف. كيفاش؟ هاتشاني مفترضين باللي كوميتاتيف. فوالا سي سا. هكا On va le montrer maintenant, c'est-à-dire ماشي ما تصوتيها تمونطريها. Mais puisqu'on va le montrer كي تجي في ديستريبيوتيف دير غير وحده ما ديرهمش للزوج. طيب mais il faut faire attention. علاش صوتينا هذه؟ باسكو انو كوميوتاتيف كون جا انو سامبل بسيف علينا نمونطريو هذه لا دوزيام. اسكو لا رومارك كلير؟ وي مسيو. شيخ كوميتاتيف تبديلية، اسوسياتيف تجميعيه. آخر. اسوسياتيف توزيعية تجميعية. لا شنو معناتها؟ كاين تبديليه كوميوتاتيف
إيه هي associative توزيعية distributive. دونك عقلوا على هادو لي دونك نمونطريو لا كوميوتاتيفيتي. دونك نمونطريو بلي كخوا كوميوتاتيف. دونك واش نديرو؟ نحسبو اكس يغرايك خوا اكس بريم ايكال بريم. دونك هو الضرب تاع الاحداثيات، هو اكس اكس بريم يغرايك يغرايك. Maintenant, x prime, y prime, étoile, x, y. شيخ تسمى لا كوميتاتيفيتي نبينوها على البلوس والكروا الزوج. عاود لا كوميوتاتيفيتي تاع البلوس اوبليغاتوار باش تكون انو. دونك باش تكون انو خاص لا بروميير اوبيراسيون تكون تبديليه. معليش لا دوزيام ما تكونش تبديليه. ماتنو هذه لا دوزيام كخوا اذا كانت تبديليه لانو يسميوها نانو كوميوتاتيف. تسمى لانو كوميتاتيف يسميوها على جال كخوا الا كانت كوميتاتيف. فوالا على جال لا دوزيام اوبيراسيون ماشي على جال الاول، باسكو الاولى توجور محققه. تسمى هذه الكخوا بينوها هي لا كان انو كوميتاتيف ولا لا. فوالا اكزاكتومون. وهذه تعاونك اذا كان انو كوميوتاتيف شغل ديستريبيوتيفيتي تجيك سهله، ما تمونطريش لي دو، تمونطري غير وحده، غير ا دروات ولا ا غوش. سي بون. Est-ce que c'est clair? Oui, monsieur. Très bien. Donc, on a نحسبوا الزوجة. الزوجة ça me donne x prime y prime, donc ça me donne x prime x, y prime y. Donc, qu'est-ce qu'on remarque? x prime يساوي x prime x, y prime يساوي y prime y. Donc, هادو متساويين. Donc, comme متساويين, donc je dis que croix est commutative. Donc, j'ai montré que croix est interne, associative, distributive, commutative. Alors, واش نبقى لي؟ Donc, هذا عاود تشوفوا في الكور باسكو كاين دي ليفر يدومونديو ليليمون نوتر وكاين اللي ما يدومونديوش. صحيح؟ حنا on va le faire. Donc, élément neutre par rapport à la deuxième opération. Donc, l'élément neutre par rapport à la deuxième opération, je vais le noter comme ça. Nous, vous notez ça plus, on va le noter fois. E1 fois et E2. Est-ce que كاين ولا لا؟ Donc, c'est quoi l'élément neutre par rapport à croix? Donc, il y a dit xy croix l'élément neutre. Ça me donne quoi? Ça me donne x, y. Donc, ça donne quoi? الإحداثية الأولى في الأولى، الثانية في الثانية. Donc, ça me donne x E1 croix, y E2 croix est égal à x, y. Donc, الإحداثية الأولى يساوي الأولى، الثانية يساوي الثانية. Donc, ça me donne quoi? Donc, ça me donne x E1, pardon. Ça me donne x E1 croix est égal à x. Et y E1 et E2 croix, ça me donne y. Donc, x mal x est tel, y mal y est tel. Ça me donne quoi? Ça me donne que E1 étoile, E1 croix est égal à 1 et E2 croix est égal à 1. Donc, l'élément neutre, c'est quoi?